رؤسو دخالنا إنهنا ودب كن مسرتنا نابزبل والسانيس أب فلما ناي سبعتات هيكون نجمر كم قد سألتنا ناي مودة أتاسساتات مئرام نتي من قصاص نتقاد الحرنت إرترا مئرامن ترانسفورم مقبارن يونيرتوان علامة بر نبين التنسل ودب مسرات زتبقس من قصاص أي نورا اتنهرنا كله إرتراوي انت عينت بوليتيكاو بروغرام نيرو قنع ديو عيكوننا مرارحو انت يمثل زي قدس برتاو قالس ترايس لازنبه كله سعيرو ناو خيت مجمار برتاو قالسي نت بكل مؤذنات الرئيس نبره تقاومه حزب إرترا المجزأتن دليتنا صندتن كملس تثبيت تقبرلو أونتاوي تبقسو ينيرو انتخونه نصر علامان بوليتيكاو حنصاتن زي نبرو بفنون بزي اخل مصنعاتن استبقسن توم أبسدت كوينوم صوران خجمر زبقسو مرحة تقابلو حرنت إرترا نحزب إرترا محبراوي أقاومان أو اشتخاقر زنبره بوليتيكاوي كونتاتن زي فلطن بمنباروم تصبيب وقراون خيمانوتاون الرأى زنبروم يمنيلوم ازي خيمانوتاون قبيلاون أقبابات دما نتولدو زخون عدقاو قالسي عنقفات فتر كيلوليو هذا خفتي عبيتي عداتات صقم ناي تقاتل حرنت إرترا أم كففال تمسرته ودبي مستفلا لي من قد وغون شعو سرعتين نيرو تمهارين نيرو مسجد تساتف أبتقالسي مسكوحي خاتقاجو كو حتى لك أي خيلينيو مالتي إذا خابزي وغنزي إذا خابزي الكاسي كتمسخ بحنقولك وين لكم هجي مسبلكا مجمريا أمتى أتي له تقانقو تودادو أتحساسو فتشوف كات قبلو نجرا كنا هذا هجي أب كفلا سساتات جميرو بل أتي واحد زخا نانا هرز خضر أوان يرفت قدامي 10 عامتات أرتخدا خل أي كفال مالتي عينت نايتزمت ضلو سب سرحتنيا دي تمهاراي دي خاب كتماز متصزولدي وخاب كترون حفص كترون متصدلو اتي كون شعز نبره بتشيمو مس حلمتاتكا مس دلياتاتكا تقوم مس شعب برتاو قالسي بزي بوقع بوليتيكا وحنطات المرحنة نسلس تجمره قال لي بقبوخ سقو ما يكالن عمان تقادلتن هزبن قبيلاوي خيمانوتاوي وغناوي من مقالات مقهاس مسلات هزبن تقادلتن وددر سلطان مريحنتن استعبل لينيرو بزحات بهاجراو ونطراي تدفافيهم ابنوس علميهم ابسساتات ابتقالسس تصنبرو تقادلت دما اتي كوناتات انصار امنتهم تثبيتهم كوين يصلحوهم امنغو مريحنت صورا بسترأينا سلطان وددر قالسي منقدو سحيتو ناب سرعات البونتن من قلقالن امرحي بتقولهم انتنا تمزوفر حيلي ابكن السميرون تواهيدون حدا بوليتيكاو علامة مسرح نا وغاني وغان كان من مقالن امرحي فشحن شعات مثل سان حموشتن نتصورا بمثلة الصنحي أوراجاتات أو 4 كفلتات دحيرو دما حنت بموسخ أو 5 كفلتات مقلوو بزحات بهاجراو سمعيت راي تدريخم وشطاوي كونتات صورا كيف ولت استسلفو بتزغوانفهم كونتات أمد نقار أتو أمس أصعى ناي تخفلتات من مقالن قداماي كفلي ناي بن عمر قال أي كفلي ناي بيلن ساحلاو تسكو أمأتو ثالثاي كفلي ناي ساهون ناي سمحرن ناي كبساتات تقرينيا زبهارون بحال ناي رابعي كفلي دنكاليان سمحرن تباهيلو تطرنفو دحرايا مودعتا 5 كفلين بقار أزوم كبسا أزوم كريستيان كم زخون اللومنا كومتات عينت نقرب زوح زخون يكون كنتات كتقبلو تخيل وين كنا هذا عامة مسرات كلا ويتقال أب حموش 4 كفلتات دهر تا 5 تسعيو سلامنتا يخمون تبالكا ولا تمرحنتات من العلي هجراوي تأمته زي كونه قبيلاون هايمانوتاون تأمته نجيسيون سلازي كسر حي خلينا هذا شيء بزعبة قبيلو حسب انت داخلينه تا قبيلو أو قلبوتان تداليا نبقى كتجع دك قبيلو دك هايمانوتو خمسي دحور سلازقونه السو تلعلو زلو خامر حنا دحور سلازقونه ناقدن بخما أبشين شعاتي مثل سوسان شدشتن ود 17 عامت نكلوب قالسس تتصنبره بريغادر جنرال جرماي محري بزعباتي مدرخ زلو تذكرو نتقس ناي وقع هرفانن ناي قالسن تيونتن سلازنبرني بعلي هاويخه ابتقمتش حين شعاتي مثل سوسان شدشتن يتسلفه
ኣሜዳ ግን ገድሊ ዘይኮነ ካብ ሽፍትነት ፈሊኻ ዘይርአ ሕማቕ ኩነታት ይጸኒሑኒ ብዓብዩ ናይ ሃይማኖት ኣውራጃ ቀቢላን ፍልልያት ተጓሂሩ ስለ ዝነበረ መፈጠርካ ዘጽልእ ናይ ፍልልይታ ኺላ ጥሒልና እተን ክፍልታት ንርእሱ ምትሕግጋት ዝበሃል ኣይነበረንን ነናተን መንግስታት ክፈጥራ ወይ ነናተን ዓሌት ከንግሳ ዝደልያ ነይረን ብሓፈሽኡ ሰባት ተስፋ ቆሪጾም ካድሙ ዝደፋፍእ ኣመራርሓይ ነይሩ እቶም ናይ ሹዕ ሓለፍቲ ነቲ ቃልሲ ብዝግባእ ክመርሕዎን ዓቕምን ድሌትን ኣይነበሮምን ጠጥዕሙ ክበልዑን መሰረታት ከበሳበሱን እንተዘይኮይኑ ኣብቲ እዋን እቲ ሞታይ ጽቡቕ ነይሩ ክትብልካ ትኽእል እቲ ጉዳይ ካብ መድረኽ ናብ መድረኽ ምናልባሽ ፈላለ ኸውን ኣብ 66 67 መፂኻ ክትሪአን ድሕሪ ኮንካስ ጽቡቕ ነይሩ ኢልካስ ክትዛረብ ኣይትኽእልናን ድሕሪኦም ምናልባሽ ገለገለ ለውጥታት ገለ ክትርኢ ትኽእል ትኸውን ኣብ 66 67 ዝነበረ ግን መድረኽ እንድሕሪ መፂኻሲ ጽቡቕ ዝበሃልሲ ነይሩ ኢልካ ክትዛረብ ኣይትኽእልና ምናልባሽ ከም ሰብ መጠን ንዓኻ ሓንቲ መዓልቲ ፀቢብካ ስለ ዝወዓልካ ጽቡቕቲ መዓልቲ ውዒልና ኢልካ ክትዛረበላ ትኽእል ትኸውን ኣብኡ ተረፈ ግን ጽቡቕ ዝበሃልሲ ተራእዩ ይፈልጥን ኢና ተሰውራስ ብሓፈሹ ተሰውራ ጥዑም ኣይኮነን ምስቲ ብቲ እዋን ዝነበረ ምሕራት መስፍንነት ሃይማኖት ወገን ዕርቃን ጥሜት እኹል ቀረብ ናይ ሎጂስቲክስ ወላ ምስቲ ብቑዕ መሪሕነት ዘይምህላውሲ ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ምስላፍ እቲ ዝኻፍአ ክፉእ ኣጋኒፉኒ ገነመታት ኢልካ ክትዛረበሉ ትኽእል ነገር እዚ ጥራሕ ኣብቲ እዋን ኪኖም ምቃልን ምትፍናንን ኣብቲ ገድሊ ህይወት ብዙሓት ምጽዋት ሓርበኛታት ብኸንቱ ዝጠፍኣሉ ናይ ቀንጸላን ምብትታንን ሃዋህው ተፈጥረ ብዙሕ ካብቲ ዘሕዝን ናብቲ ቃልሲ ኣብቲ ናይ ፈለማ እዋናቱ ትሪኦሲ መብዛሕትኦም ኣብቲ ናይ 67 67 ግዜ ካብ ኣዲስ ኣበባ መጺኦም ካብ ኣስመራ መጺኦም ተባሂሎም ዘሕዝን ኣገባባት ዝተቆትሉ ልዕሊ 300 መንእሰያት በጽሕታት ዝበዝሑ ሰራሕተኛታት ነቲ ኣብ ሰውራ ዝነበረ ህውከትን ሓደጋን ዓናውን ኣካይዳ ዘስጎም ብዙሓት መሰረታት ተጋደልቲ ወላ እኳ እቲ ሃዋህው ዘየፍቅድን ሓደገኛን እንተነበረ ኣብ ውሽጢ ሰውራ ኮይኖም ነቲ ኩነታት ክእርሙን ክቃወሙን ናብ ጥዑይ መንገዲ ክመርሑን ኣብ ምቅላስ ኣተዉ ከምዚ ገርና ክንሰርሕ ኣይንኽእልና ከምዚ ጌርካ ሃገር ናፃ ከተውፅእ ኣይትኽእልና ሰብነና ሓደ ዕዱና ቆይትካ ንሓደ ከተምፅእ ኣይትኽእልና ብደገ ብሪሞት ክትመርሖ ኣይትኽእልና ኣብ ከሰላ ኮይንካ መሪሕነት ጌርካ ቃልሲ ብረታዊ ቃልሲ ክትመርሕ ኣይትኽእልና ኣብ ዳማስኮስ ኮፍ ኢልካ ክትመርሕ ኣይትኽእልና ኣብ ደገ ኮይንካ ክምራሕ ኣይኽእልን መሪሕነት ኣሎ ውሽጢ ዓዲ ኮይኑ ክመርሕ ኣሎ ንኩሉ ህዝቢ ዘሳትፍ ክኸውን ኣሎ ብዝተፈላለየ ቀቢላዊ ካልእ ኣከፋፋሊ ፖለቲካ ሓይሊ ናይ ህዝቢ ክትገማምዕ ኣይግባእን እቲ ተቃውሞ ዝብላና ሪጀክሽን ናይቲ ሽዑ ዝነበረ ሪያሊቲ ንኩውንነት ነቲ ለውጢ ዳሕራይ ኣምፅዎ ኣብ ውሽጢ ግን ኣብቲ ቀዋዕድ ዝበሃል ኣብቲ መሰረታት ዝበሃል ግን ነዚ እብያ ነይሩ ከመይ ገር ስለምንታይ ኢና ንሕና ራብዓይ ክፍሊ ንኣብነት ኣነ ይዝከረና ፀቢቑ 1967 ገምሆትን ዓይነትን ንኣብነት ኣብቲ ዝነበርኮ ቦታ ክትነድድ ከላ ሽዕብ ክነድድ ከሎ ገምሆትን ዓይነትን ክትነድድ ከላ ኣብዚ ከበሳታት ኣብ ሃዘሙ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ናይ ዝኣከሎ ጉዛይ ዝበሃል ዝነበረ እዋን ዓድታት ክነድድ ከሎ እሞ ብሃይማኖታዊ መልክዕ ብቀቢላዊ መልክዕ በቲ ሓደ ሸነኽ ክነድድ ከሎ እቲ ሕረት እቲ ምፀት ናይቲ ኩነታት ኣብቶም ታሕተዎት ተጋደልቲ ነይሩ ሓድሽ ውድብ ክምስርት ኢልካስ ብዝኾነ ይኹን መንገዲ ናብኡ ዝደፍእ ስምዒታትን ድልየትን ምን ኣይነበረን ብዝተኻእለ መጠን ኣብ ውሽጢ እቲ ውድብ ኮይና ነቲ ውድብ ከነዕርዮ ክንክእል ኣለና ካብ 66 67 68 69 እቲ ውድብ ክዕረ ክእል ኣለዎ እምበር መተካእታ ውድቡ ክመፅእ ኣለዎ ዳሕራይ ህዝባዊ ሓይልታት ህዝባዊ ግንባር ተባሂሉ ብኣባይታ ዝማዕበለ ኩነታት ዝመፅእ እዩ እቶም ውሽጢ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኮንካ ናይ ምእራም መስርሕ ክካየድ ይከኣል እዩ ዝብሉ ናይ ምእራም ሓይሊ ፃዕሮም ስለ ዝተኮልፈን ዘይተዓወተን ግን ሃገራዊ ቃልሶም ብካልእ ኣገባብ ክቕፅሉ ዝወሰኑ ካብ ተጋድሎ ሓርነት ኤርትራ በብመንገዶም ተፈልዮም ኣብ መፋርቂ ሰብዓታት ህዝባዊ ሓይልታት ዝተባህለ ውድብ ኣቆሙ ምውላድ ህዝባዊ ሓይልታት ነቲ ቃልሲ ዓብዪ ታሪኻዊ ዝላይ ነይሩ እቲ ዝተፈልየ ሓይሊ ኣብ መንጎ ክልተ ሓዊ ናይ ኢትዮጵያን ኩናት ሓድሕድን ተቐልቂሉ
ንጹር ሃገራዊ ሕንጻት ሒዙ ጉዕዙ ቀጸለ